هنا البدلات بذل واجتهاد، هنا الإبداع ترسمه الأيادي، هنا ابتدأت حكايات النجاح نسطرها بجد واجتهاد. صباح الحب والقمر يشادي، صباح نفحه فل وكادي، صباح الجد والعزمات فينا، صباح الفأل والدنيا تنادي، صباح الفأل والدنيا تنادي. قناة 100% ترك، الشرح السعي رئيس المي، كومنتاري ستراندر مع الأستاذ رشيد طريق الملك وإرسال الرسائل بأنا واحدة وقراءة الرسائل تشترك كل هدف المتسابق. السلام عليكم إخواني أخواتي، نتمنى إن شاء الله تكونوا بخير. إخوة اليوم إن شاء الله الشرح التاسع مع القارئ الصيني الكومنتاري سكرين ريدر، والذي سوف يكون مع الأخ والأستاذ رشيد. أنا في الحقيقة أردت التدخل فقط حول واحد الأمر، ألا وهو أن الترجمة في اللغة الفرنسية نوعا ما بعض المصطلحات قد تغيرت، وفي الحقيقة قد أشار لهذا الأستاذ رشيد. فمثلا بارامتر دي بروغرام أصبحت بارامتر كومنتاري سكرين ريدر، بارامتر جينيرو أصبحت بارامتر دو باز، بارامتر دو جيست بيرسوناليزي أصبحت، شوفوها، menu de navigate, lire assistant vocal, plus 1, paramètres commentaires, هذه بارامتر دي بروغرام، commentaires screen reader, commentaires 2, 0, paramètres de base, هذه بارامتر دو باز اللي كانت بارامتر جينيرو، commentaires screen reader, personnaliser les gestes, و بارامتر دو جيست بيرسوناليزي ولات بيرسوناليزي دو جيست. المهم الإخوة، هذا الإصدار 25 ديسمبر 2019، أما إصدار 26 في حقه ما زلت لم أجربه، ولكن راني تواصلت مع الأستاذ الماحي فاروق اللي كنت أخطأت في اسمه في التسجيل السابق وقلت محمد فاروق، وفي الحقيقة الماحي فاروق، والذي قال لي بعد تحديثين أو 3 سوف تضبط الأمور بإذن الله. فنترككم مع الأستاذ رشيد. هذا فقط تنبيه، أردت تنبيه الإخوة، ولمن يحتاج النسخة الجديدة 25/12/2019 يعلق أو يكتب لنا رسالة، وإن شاء الله سوف نرفعها له على الدرايف ونضعها في علبة الوصف بإذن الله. بالتوفيق، السلام عليكم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين، أما بعد. إخواني أخواتي، أهلا بكم ومرحبا في هذا الشرح التاسع لكومنتاري سكرين رايدر. سنقوم بإنشاء وظيفة، وهذه الوظيفة سنحدد لها إيماء. هذه الإيماء سنرفع بها أو سنعلق بها المايك في الواتساب أثناء تسجيل الرسائل الصوتية، وبنفس الإيماء يمكن أن نرسل هذه الرسالة أو رسالة مكتوبة. كما يعلم الجميع، عندما نريد في الواتساب أن نرفع المايك لتسجيل رسالة، نضغط الضغطة الأولى ثم الثانية طويلة ثم نسحب إلى الأعلى ونتلمس حتى نجد زر إرسال أو انفوي لنتأكد من أن المايك يعني معلق. ولكن أحيانا نجد المايك لم يرفع، فنعاود المحاولة مرة أخرى، ولكن بهذه الإيماء يعني لم يبقى أي مشكل، مجرد إيماء يرفع المايك. وبنفس الإيماء إن شاء الله نرسل هذه الرسالة، وكذلك سنضيف يعني إضافة صوتية لقراءة الرسائل المتتالية في الواتساب، لأن الواتساب مؤخرا أصبحت في هذه الميزة وهي قراءة الرسائل المسترسلة، ولكن لا نستفيد منها مع قارئات الشاشة تولك باك، الفويس اسيستان، هذا الكومنتاري سكرين رايدر. ولكن بهذه الطريقة سنقرأ الرسائل متتابعة.
حتى لا نطيل عليكم نمشيو الواتساب لكي ننسخ يعني الكلمات التي سنحتاج إليها. واب واب محمد الزمزامي فاصلة 15 Tapez message. نشوفو Message vocal. ميساج فوكال. غير نسخو هاد الميساج فوكال. انا داير ايماء باش كنسخ، ولكن ما فيها باس نديرو الطريقه الكلاسيكيه. غنحطو صبعنا في اسفل الشاشه ونسحبو الاعلى ثم اليمين، كان بحال اللي كنفتحو قائمه السياقات المحليه في التولك باك. Menu d'action. ميني داكسيون. Menu d'action. Vider la zone de menu de copie. كوبي. Message vocal. يعني Message vocal. دابا خصنا ارسال او انفوي. خصني نفتح الكلافي. Tapez message. Affichage du clavier français. France. AZERTY. Ouvrir le menu des fonctionnalités. يجب كتابة حرف لكي تظهر ارسال او انفوي. Apostrophe. غنشوفو انفوي. Envoyer. انفوي. انا غنكوبيها بالايماء اللي داير. Texte copier. Retour. باغا نشوف Clavier français. Lire. ليغ. غنكوبي ليغ. Texte copier. Tapez message. دابا ان شاء الله نمشيو اعدادات القارئ. غنفتحوه بالايماء بحال الايماء ديال التولك باك باش كنفتحو قائمة السياقات العامة. كنحطو الاسبوع ديالنا على الشاشة وكنسحبو للاسفل ثم اليمين. Menu. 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 Lire tout. Assistant vocal. Plus 1. Paramètres commentary. بارامتر كومونتاري. كندخلو لها. Commentary créé en reader. Commentary 2. Paramètres de base. Synthèse vocale. Paramètres de base. بارامتر دو باز. فهاد النسخة الأخيرة تغيروا المصطلحات فهاد كومونتاري. ندخلو بارامتر دو باز. Commentaries créé en reader. كانت قبل بارامتر جينيرال. نرجعو لليسار مرة. Personnaliser les gestes. بيرسوناليزي لي جيست. ندخلو لها. Les gestes personnalisés. نسحبو اليمين. Sortie. Personnaliser. Options supplémentaires. ندخلو لهاد اوبسيون. نسحبو اليمين. Créer une fonction. كريي اون فونكسيون. Créer une fonction de clic automatique. كريي اون فونكسيون اوتوماتيك. كندخلو لها. Affichage du clavier français. France. AZERTY. Ouvrir D'abord, le menu des d'ailleurs, fonctionnalités. هنا غنكتبو. نقدرو نكتبو اي حاجة. انا نكتب سعيد. تقدر تكتبها بعربية فرونسي. انت تقدر تكتب سميتك. المهم اللي بغيتي كتبو. W. S. S. A. Sa. I. D. Saïd. Saïd. Annulé. OK. بعد ما كتبت سعيد غندير اوكي او موافق. Saïd. Ouvrir le menu des fonctionnalités. Sortie. Saïd. Sauvegarder. سوفغاردي او حفظ. المهم ضروري. دابا Options supplémentaires. Zone de texte. Sortie. سورتي. Personnaliser. من بعد Balayage vers le haut. Options supplémentaires. كنرجعو للاوبسيون عاود كندخلو لها. كنسحبو اليمين. Créer une fonction. Créer une fonction de clic automatique. هنا دخلنا قبيله باش كتبنا سعيد. كنزيدو اللي حداها. كنسحبو اللي حداها بالضبط. Gérer les fonctions. كندخلو هنا. Personnaliser. Sortie. Rachid. انا كاتب هنا هذا. Saïd. هيا سعيد. كندخلو لها. Saïd. كنسحبو. Sortie. Saïd. Sauvegarder. Options supplémentaires. If service clic. Return. هنا مكتوبه هادي. خصنا نكليكو وندخلو لها ونمسحو هادشي. Affichage du clavier. Supprimer. Supprimer. Tru. TR. T. T. Supprimer. Rec. Rec. R. R. Supprimer. Sup. En. E. E. Supprime. Tru. T. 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 Supprime. Rec. R. R. Supprime. Virgule. Virgule. Supprimer. Virgule. Virgule. Supprime. Supprime. Casse. C. I. L. C. E. C. Supprime. V. R. E. Supprimer. I. I. Supprime. Supprimer. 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 Retour. كنرجعو للخلف مره واحده برجوع. Clavier français. France. AZERTY. Accueil. Sortie. Saïd. Sauvegarde. Options supplémentaires. Zone de texte. مبقى والو مكتوب هنا. خصني يكون مكتوب والو. كنمشيو سوفغاردي. Sortie. Saïd. Sauvegarder. من بعد كنمشيو للاوبسيون. Options supplémentaires. من بعد كنسحبو اليمين مره واحده. Insérer fonction. كندخلو لها. انسيري فونكسيون. Fonction.
كنسحبو بجوج صبعان من تحت الفوق. Déplacer l'élément vers le haut. هادي غنكوبيوها حتى هي. Déplacer l'élément vers le haut. Texte copier. غنرجع بروتور مرة. Retour. برجوع للخلف غنرجع مرة واحدة. Saïd. سعيد. Accueil. Sortie. Saïd. Sauvegarder. Option supplémentaire. اوبسيون غنرجع لليسر دابا مرة واحدة. Insérer clic automatique. بعد ما دخلت الاوبسيون كندخل هنايا. Insérer clic automatique. ندخل هنايا. Zone de texte. Affichage du clavier français. D'abord. France. AZERTY. Ouvrir le menu des fonctionnalités. دابا غنجيب الحافظة أنا بواحد الإيماءة. ندير واحد الإيماءة للحافظة. Presse-papier. Presse-papier. Déplacer l'élément. Lire. Envoyer. Message vocal. كنكليكي على هاد الميساج فوكال. Entrer une liste de boutons. Un par ligne. Fermer le menu des fonctionnalités. من بعد غندير اونطري. Entrée. Ouvrir le menu des fonctionnalités. من بعد كندير كلافي سامبول. Clavier des symboles. Affichage de clavier des symboles. من بعد كنمشي لاوتر سامبول. Astérisque. Autre symbole. Mode autre symbole. من بعد هاد اوتر سامبول غنجي حداها بالضبط غنسيب بورسون. Symbole. Pourcent. Pourcent. ها هي عاود كنرجع نجيب الحافظة بالإيماءة ديالي اللي داير. Presse-papier. Presse-papier. Déplacer l'élément vers le haut. كندير هاد ديبلاسي. Entrer une liste de boutons. Un par ligne. هنا. Entrer une message vocal. Entrer une. OK. Entrer une message vocal. Pourcent déplacer l'élément vers le haut. نديرو. Annuler. OK. اوكي او موافق. Saïd. Ouvrir le menu des fonctions. If service clic. Message vocal. Pourcent déplacer l'élément vers le haut. Return true. End. نديرو سوفغاردي Sortie. او حفظ. Saïd. Sauvegarder. نمشيو عاود دابا نجيبو انفوايي او ارسال حتى هي. Option supplémentaire. اوبسيون كنرجعو لليسر مرة. Insérer clic. Zone de texte. Affichage du clavier français. France. AZERTY. نجيبو الحافظة. Presse-papier. Presse-papier. Déplacer les. Lire. Envoyer. انفوايي. Entrer une liste de boutons. Un par ligne. Annuler. OK. اوكي او موافق. If Saïd. If service clic. If service clic. Message vocal. Pourcent déplacer l'élément vers le haut. Return true end. If service clic. Envoyer. Return true end. Sortie. Saïd. Sauvegarder. سوفغاردي او حفظ. دابا غنمشيو نحددو لها إيماءة ان شاء الله. غنشوف Option supplémentaire. If service. Sortie. سورتي. Personnalisé. Adam. Aya. End. Rash. Saïd. Sortie. سورتي. Personnalisé. شو دابا نشوفو شي إيماءة. Balayage vers le bas puis vers le haut. Fonction. Balayage vers la gauche puis vers le haut. Fonction dictée vocale. Entre Balayage. les Balayer par défaut. Aucune plus. J'incus tout ouvrir. Fonction. Adam non. Aya non. End non. Rachid non. Saïd non coché. سعيد. Personnalisé. دابا هي هاد الإيماءة درنا فيها سعيد ولكن ميمكنليش دابا نرفع المايك باش نسجل لأن كنسجل يعني مسجل الشاشة يعني ما نقدرش ولكن نقدر نجرب رسالة كتابية ونجربوا الإيماءة ديال انفويي ديال الإرسال واش تخدم ولا ما تخدمش بهاد الإيماءة. نرجعوا للواتساب. Retour. WAP. Enregistré. غنكتبوا شي حاجة. Taper message. Affichage du clavier français. V. C. X. C. C. Espace. Point V. V. دابا غندير الإيماءة ونشوف واش يمشي. Envoyer. Envoyer. Affichage du clavier français. France. Retour. Application récente. Taper message. Emoji CV,16 58. Livré. مشات. دابا غنمشيو ان شاء الله غنديروا اضافه صوتيه باش نقراو الرسائل متتاليه في الواتساب. كنا نسخنا ليغ يعني راه عندنا في الحافظه. دابا غنمشيو نفتحوا قائمه السياقات العامه كنحطوا الاسبوع ديالنا في اعلى الشاشه كنسحبوا الاسفل ثم اليمين. Menu. Lire assistant plus 1. Paramètres commentaires. دخلوا هنا. Taper message. Commentaires créé en read. Commentaires 2. Paramètres syntaxe feedback. Les notes paramètres outils. Paramètres avancés. بارامتر افونسي كندخلوا هنا. Paramètres à remonter. L'assistant vocal et la traduction. لاسيستون فوكال كانت قبل في النسخ اللي قبل ما هادي كانت فويس اسيستنت فوكال ولا بحال هكا. دابا تغيروا مصطلحات في هاد النسخه الاخيره. ندخلوا هنا. L'assistant vocal remonté. L'assistant langue pour parler avec l'assistant vocal. هادي لونغ باش كتبارلي. هاد لونغ هنا كتكون الشينوا محدده هي اصلا كاين الشينوا والانجليزيه. انا حددت الانجليزيه. ندخلوا نشوفوا. Langue pour chinois simplifié non coché. Chinois très anglais coché. Annulé. هادو هما اللي كاينين هنا. Retour. L'assistant vocal moteur de reconnaissance. Moteur de reconnaissance. هنا كندخلوا عاود من بعد هاد لونغ Langue pour parler. Moteur de reconnaissance. كندخلوا هنا عاود
نحددو السيستيم. Moteur de système coché. ها هي محددة. Retour. حددت. L'assistant vocal accueil. Moteur de reconnaissance. Langue pour ta. Moteur de reconnaissance vocale du système. Le paramètre est valide uniquement lorsque le moteur de reconnaissance est défini sur système. هنا عاوتاني كندخلو كتكون محددة بار ديفو، كنحددو جوجل ندخلو نشوفوها. Moteur de reconnaissance par défaut non coché. Recon. Google de base comme Google Android Google Kix et Archbox comme Google Android Voice et Arch Service et API. Retour. هي اللي محددة L'assistant أنا vocal. جوجل محددة كنزيدو حداها. Moteur de reconnaissance. Les commandes vocales. لي كوموند فوكال كندخلو هنا. Custom voice comment. Créer. كري. Zone de texte. Affichage du clavier français. D'abord, France. Azerty. Ouvrir le menu des fonctionnalités. غنجيب الحافظة باش نجيب ليغ. Presse papier. Déplace. Lire. Envoyer. Lire. ليغ ها هي. Modifier le nom. من بعد كندير Annuler. OK. اوكي او موافق. Lire. Option supplémentaire. Zone de texte. Sortie. Lire. Sauvegarder. سوفغاردي حفظ. من بعد كنمشي لأوت. Option supplémentaire. من بعد كنمشي Insérer fonction. انسيري فونكسيون كندخلها. Fonction. هنا غنقلب على كليك ديريكت. من قبل هاد النسخة كانت كتصيب كليكي جوج مرات، يعني كليكي الثانية. دابا هنا في هاد النسخة هادي دايرين الأولى كليكي وهادي كليك ديريكت. نمشيو نقلب على الثانية نقلبو عليها. Pression prolongée direct. Déplacer l'élément vers la droite. Pression. Clic direct. هي هادي. Lire. Clic direct. هي هادي نديرو سوفغاردي. Sortie. Lire. Sauvegarder. غنمشيو دابا نجربو ان شاء الله، ولكن دابا عندي واحد المشكل بالنسبه كنسجل بعد مسجل الشاشه ما غيمكنش يعني نعطيه الامر الصوتي باش يقرا لي الرسائل، لان الامر هذا كنديروه بالفوليوم باش كنقصوا الصوت. هذا يعني الزر باش كنقصوا الصوت كنبركو عليه ضغطه طويله كيجينا واحد طوناليتي كنسمعوا واحد الفيب وكتعطيه الامر كتقول له ليغ هو كيقراك الرسائل. انا غندير طريقه اخرى يعني ملي كنسجل ونشوفوا واش كيتقراو الرسائل المتابعين متتاليه. Retour. L'assistant vocal et la traduction. Retour. Paramètres avancés. Retour. Commentaires inscrits en reader. Retour. WAP. Les messages envoyés. Vous. Lire. دابا هي ليغ. دابا انا الطريقه اللي غندير اصلا انا راه كتكون نيت في هذا الايماءات بار ديفو ديال هذا القارئ كنسحبوا من الاسفل الاعلى ثم اليسار نديروها. Custom voice comment. هنا كنضغطوا Custom voice comment. كنضغطوا جوج مرات. Custom voice comment. هنا كنصيبوا اي اضافات صوتيه كنصيبوها هنايا. انا حنصيبوا ليغ. Custom voice lire. انا غنضغط عليها يبداو يتقراو الرسائل ان شاء الله. Taper message. السلام عليكم ورحمه الله. اخي الزمزامي هذه الرساله فقط للتجربه. Lire. اخي محمد لا ترد علي فقط اجرب. هذه رساله ثالثه للتجربه فلا ترد علي من فضلك. يعني Retour. الرسائل تقرأ متتالية. كنتمنى هذا الشرح يكون واضح ومفهوم لكي يستفيد منه الجميع وخصوصا من يستعمل كومنتاري سكرين رايدر. تحية للجميع.